بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر جاہ ءُ ہر کجا ئے مدام وش ءُ سلامت بات ئے، امروز ءِ بہاراں بات ئے۔ گلیں چاروکاں، مرچیگیں دیوان ءِ تہا ما یک انچیں شخصے دعوت داتگ کہ آئی ءِ سیادی گوں بلوچی تامر ءُ بلوچی فلمان انت۔ مرچیگیں دیوان ءَ ما بلوچی زبان ءِ جوانیں ازمکار استاد راشد حسن صاحب مئے کرا موجود انت۔ آئی ءَ ما چیزے نہ چیزے جست کنیں آئی ءِ زند ءُ ازم ءِ باروا۔ استاد جان، درستاں چہ پیسر تو مئے گلیں چاروکاں بگوش کہ تو کجام ہند ءُ دمگاں نشتگ ئے ءُ وتی بنیادی وانگ ءُ زانگ کجا بوتگ؟ من چونائی ءَ بیسیکلی تمپ ءِ کسانیں بازارے کوہاڑ ءِ نندوک آں ءُ پرائمری اسکول، پرائمری ءَ تک من چہ تمپ ءَ ونتگ۔ پدا نظر آباد ہائی اسکول ءَ من میٹرک کتگ۔ میٹرک ءَ چہ رند عطا شاد ڈگری کالج ءَ من استیں ایڈمیشن زرتگ، اودا ونتگ تاکہ ایف اے ءَ۔ ایف اے ءَ چہ رند گڑا من بلوچستان یونیورسٹی ءَ شتگاں، اودا گریجویٹ کتگ۔ بی اے ءَ چہ رند پدا منی وانگ ہمدا چہ اوشتاتگ۔ پدا ظاہریں لاپ ءِ شوہاز، مزدوری، مئے تو اے گپ ءَ وش ات زانئے کہ مئے توکا اے بلاہیں کستیں مسئلہ لاپ ءِ شوہاز کنگ، مستریں اڑ جنجال لاپ انت۔ نوں لہتیں مجبوریانی سبب ءَ کستیں من چمدا چہ وتی وانگ داشتگ ءُ پدا مزدوری شروع کتگ۔ دومی جست، استاد جان، ترا بلوچی فلمانی آہگ ءِ شوق چونیا بیتگ؟ یعنی بلوچی فلمانی تہا فلم چونائی ءَ ما بندات ہما زمانگ ءَ کہ اسکول ءَ وانگ ءَ بوتگیں، گڑا دگہ لہتے سنگتانی ہمراہی ءَ منی وتی جند ءَ کسے اسٹیج کت، مارا بندات ءَ اسٹیج ءِ شوق بوتگ۔ ہما زمانگ ءَ 8 ءُ 9 ءِ زمانگ ءَ ما کہ 8 ءُ 9 وانگ ءَ بوتیں، گڑا ما گیشتر اسٹیج کت، خصوصاً عیدانی شپ ءَ۔ مطلب عیدانی شپ ءَ باندا عید انت، گڑا انشپی لازم اسٹیج کسے ما ترتیب داتگ۔ نظر آباد ءَ لہتے سنگت بوتگ انت، دگہ سنگت بوتگ انت کہ انوں فلم ءِ کسے لین ءَ ہم نہ اسٹیج ءَ کنگ ءَ نہ۔ تو وہدے کہ اسٹیج ما کت، گڑا مردم مارا اے بارہ ءَ باز دلبڈی دات۔ او اسٹیج چارگ ءَ دور دور ءَ چہ مردم اتکاں، مختلفیں گاؤں ءَ چہ، مختلفیں دیہات ءَ چہ اتکاں، تمپ بوتگ یا گومازی بوتگ یا کہ نظر آباد ءِ کش گور ءِ بازار بوتگ، نوں یک مزنیں پیمانے ءَ مردم اتکاں، اے چیز مردماں چارتگ ءُ دوست داشتگ۔ نوں اسٹیج ءَ چہ رند اولی پدا وہدے کہ ما فلمی لین ءَ اتکیں، گڑا مارا سنگتے است ات، ماسٹر مسعود نام انت، نظر آباد ءِ، ایشی ءَ یک کیمرہ یے آورتگ ات فرسٹ ٹائم ءَ۔ و آ ٹائم ءَ کسے فضل حیات مئے سنگتے، آ ہم منی دیہات ءَ نشتہ، مئے ہمساہگیں، یک جاگہ نوکیں بیرنا انت۔ گڑا ما فضل ءُ دگہ لہتے سنگتاں یک جاگہ بوتیں، کسانیں فلمے بنائیں۔ آ فلم ءِ نام ہمیش دنیا۔ پارٹ وائز فلمے ءَ ما بنائیں، لہتے گانا مان کو، لہتے کسے خاکہ مان کو۔ گڑا اے فلم کستیں نظر آباد ءِ ہوٹل ءَ ٹی وی، وی سی آر ءِ دور ءَ آ ٹائم ءَ ٹی وی ءِ سرا مردماں چلائینت۔ وہدے کہ اے مردماں چلائینت، مردماں چارت ءُ سک باز دوست داشت۔ پرچا کہ کامیڈی چیز اتاں۔ پدا ہمیشی ءَ را ما زرت بو کسے جان ویڈیو والا شنا زو ریلیز کو۔ گڑا چمدا چہ مئے شوق یعنی ودار بو ءُ ما دیما روان بوتاں۔ راشد صاحب، تئی یک فلمے است، جگین نام انت، جگین۔ آئی تو آ یک تاریخی فلمے، آئی ءِ، جگین یک تاریخی فلمے، آئی ءِ بارو تو چی گوشئے؟ فلم جگین چونائی ءَ ما یک ماہتاکے ءِ توکا ونتگ، اشی بابت ءَ اسحاق محمود ءَ کستیں یک کسانیں آزمانکے لکھتگ ءَ فلم جگین ءِ سرا۔ چدو پیسر کستیں ما اے واقعہ ہم معلوم نہ اتاں۔ و پدا رندا وہدے کہ جست پرس کو اشی بارہ ما ونت و چارے، گڑا منا ہمے گمان بو کہ اے 18می صدی ءَ کستیں یک واقعہ یے پیش اتکا کستیں بلوچانی سرا۔ شاہو نامیں مردے بوتا، اے ایران ءَ زرآباد علاقہ جاگہے سے جگین، جگین کوری ہم نامے۔ پدا رندا پھر ما ہمودا شتگیں۔ گڑا منا اے قصہ کہ ما ماہتاک ءِ توکا دیست، منا سک دوست بو۔ ما شتیں کسے اسحاق ءَ گوں ملتیں، آئی ءَ گوں ما گند ءُ نند کو۔ گڑا ما آئی ءَ گوشت کہ تو اے فلم ءَ بلک، ما ایشی ءَ کسے پکچرائز کنیں، فلمی دروشم ءَ کاریں۔ چوش کہ آئی ءِ کرا چوش ٹائم نیست ءَ، وہد نیست ءَ، وت کسے بزی مردمے ءَ۔ گڑا من گوشت کہ تو اے فلم ءَ ہرچ وڑا برے، یعنی تو بلک کہ وت، چونکہ منی کرا ٹائم نیست، ترا منی نیمگ ءَ چہ اجازت انت۔ گڑا اے کسے یک ءُ دو تاک ءِ کسانیں آزمانکے ءَ من ایشی ءَ لکھ ءَ مزن کو، پہ ایشی ءَ یک دو کامیڈی کردار مان کو، چونکہ ریئل اسٹوری ءَ ہمے مردم کسے 18می صدی ءَ ہمے واقعات ءُ ہمے ویل کہ پیش اتکگ، ما چارے اے تاریخی چیزے باید کنگ بہ بیت۔ گڑا ما لہتے سنگت یک جاگہ بوتیں ءُ اے کسے بندات کو، ایشی توکا انور صاحب خان ہم گون ءَ، آئی ءَ کسے مارا بازیں کمکی کو، مددی کو۔ اور اے فلم من یاد ہے کہ ما پوری سالے ءَ چہ برز لگ گئے۔ درمیان ءَ فلم اوشتات، موسم خراب بوتاں و دگہ اڑ جنجال دیما ات، چونکہ مختلفیں لوکیشن ءَ الگ الگیں جاگہ ما شتیں، گڑا گپڑی ٹیم ءَ چہ رند نوں فلم سرجم بوت۔ و وہدے کہ فلم ءِ سر ما کار ءَ اتیں، مارا انچو گمان نہ کہ مردم چہ انچو دوست دار۔ بلے وہدے فلم کہ بنت ریلیز بو، گڑا مردماں مطلب سک باز ساڑات فلم۔ نہ صرف اے دیما بلکہ مغربی بلوچستان ہم سک باز مردماں چارے۔ و چریشی ءَ چہ مارا بازیں سکینے ہم رسے۔ مارا ہمے چیز کہ دیما ات کہ اے تاریخی چیز، مئے اصل چیز ہمیش انت۔ اے مارا کسے ہر حال ءَ دیما۔ راشد صاحب، تو بازیں فلمان توکا مطلب، تو ہیرو ءِ کردار کتا، ہیرو ءِ کردار کتا، اصلاً راوے یک فلمی توکا تو کسے کردار کتا، یعنی کردار کتا؟ اصل ءَ اے گپ ترا چہ علاوہ باز مردم پیسر من جست کتگ کہ تو کسے ہیرو ءِ کردار چہ ڈائریکٹ پتی کردار پرچہ شتگ؟ چون اے کردار، فلم ءِ توکا کردار بذات خود کسے ترا جہل و برز نہ کن۔ تو کردار چے حساب ءَ ادا کنے، مطلب مردمانی دیما چے حساب ءَ یا کسے پیش کنے۔ نو ایشی ءِ توکا وہدے اے فلم کہ ما دستا زو، اے فلم ءِ توکا ہمے پت ءِ کردار کہ کنگی ءَ ما سک باز چارے پٹے مردم۔ من کوشش کو کہ من دگہ مردمے بزوراں، بلے من چشیں مردمے دست نہ کپت کہ ہمے وڑا اے کردار ءَ کسے ادا کت بکن۔ نوں مجبوری ءَ ما چارے، چونکہ اے فلم ڈنا بوتگا، ایشی ءِ گیشتری کسے کردار و گپ و چی، بس یک و دو سین یلہ دے، آ دگہ گیشتر مسقط ءَ بوتگا۔ تو اودا من چشیں مردمے نہ رسے، مجبوراً اے کردار کسے من وز و پدا کسے من وتی جاگہ کسے ظہور آؤ۔ ظہور فضل کہ آئی ءَ منی والا کردار کو، من پتے کردار۔ راشد صاحب، نوکیں فلمے سرا شما کار کنگا، اے اسکرپٹ ہم لکھتا تیار ہیں، آ فلم بارو مارا سرپدی بدے، ہمے نوکیں فلم۔ ما کہ یک اسکرپٹ نوکیں فلم بارا لکھتا، بلے تنیگا ما پکچرائز نہ کتا، ما اشی واسطہ تیاری آئیں۔ اے گیشتر کستیں فیمیل آنی سرا ایں فلم۔ آ فلم ءِ بنگپ اش انت کہ مئے چاگرد ءِ توکا، مطلب بلوچ چاگرد ءِ توکا جنین آدمانا زند گوازینگ ءِ چو کجام حد تک حق دیگ بیت۔ و ما یک دو جاگہ چوش کہ ایران ءَ سنگتاں لتی است کہ فلمی لینا کاراں دے لتی ڈائریکٹر است، آ مارا ہمے جست کہ بلوچی فلم ءِ توکا اکثر کسے فیمیل کریکٹر نہیں۔ و پدا کسے اے پورشن کہ است فیمیل آنی مطلب اڑ و جنجال و فیمیل آنی مسئلہ و مسائل کہ است شما فلمی حوالہ ءَ دیما نیاورتگاں۔ پدا یک موضوعی منی ذہن ءَ اتکگ یا بنگپے ما چاریں، اے بنگپ ءِ سرا یک فلمے باید بہ بی۔ یک اصلا پنتے، سوج، یک نصیحتے۔ نی اے فلم بنائیں تو ایشی من لکھت اسکرپٹ و چوش کہ ما اسکرپٹ رائٹر و نہ ایں، بلے چونکہ بلوچی ءَ کسے اسکرپٹ رائٹر نی، باز کم چوشیں مردم است کہ اسکرپٹ لکھت، منی خیال ءَ و نی۔ پدا ایشی ءَ را من منیر مومن صاحب ءِ سرا دیم داتگ، آئی ءَ ہم کمو چارتگ، دگہ یک دو مردمان ہم پیش داشت۔ پدا ایشی ءَ گہتری آ۔ نی منی کسے خیال ہمیش انت کہ دیمترا اے اسکرپٹ ءَ ما پکچرائز بکنیں۔ بلے چونکہ ایشی واسطہ لہتے مسئلہ و اڑ جنجال است، یک فیمیل کریکٹر مارا کسے اویلیبل نہیں، دستیاب نہ، ما نہ رسا فیمیل کریکٹر۔ پدا ما ایران ءَ شتگ اتاں، مئے سنگتے است ایوب افشار کہ آ سینما لینا کارا، آئی ءَ ہم مارا گوشتگ کہ تو ایران ءَ کار کنے گڑا ما یک حدے تک مدد کنیں۔ و کراچی ءَ ہم یک دو جاگہ ما سروے کتگ و چارتگ۔ ما گوشت کہ ہمودا کنے، بلے چونکہ دیہاتی کسے ماحولے لوٹی فلم، آ لوکیشن مارا کسے دستیاب نہ ہودا۔ پدا ما چاریں دیمترا انگا مزید ایشی سرا سوچ کنیں کہ ما ایشی کجا بکنیں۔ اگاں مئے علاقہ کنیں، گڑا لازم فیمیل کریکٹر ما چہ ڈنا لوٹنے کبھی، یا وہ کراچی یا وہ ایران وڑیں جاگہ۔ نوں پمیشا میں داشتہ، دیمترا منی ارادہ است کہ ما یک شریں لیولے ءَ ہنچ نام تو گپت کہ رحمت غلام ءِ یک تامر توکا، ہنچ تامر، آ تامر توکا تو یک جاگہے ءَ رحمت غلام کردار ما تو ہمودا کمکی بس ظاہر بے۔ اے سبب چی تو؟ اے سلسلہ باز، باز سنگت، دگہ لہتے سنگت منا بار بار ہمے گوشتگ کہ تو کسے لہتے جاگہ کسانیں کریکٹر تئی وتی کسے پجاری است، چوشیں بلاہیں خیر پجاری نہ، بلے ہما مردم کہ مردم زاننت تو مردم کسے ہما چیز قابل سمجھت ہم۔ ہر یک ایکٹری اصل جاگہے ہا، یا مقامے ہا۔ ما وت چوشیں بلاہیں مقامے انگا نہ گپتا، ما وترا اے وڑ ساڑات نہ کنیں۔ بلے سنگتاں بار بار ہمے گپ جتگ کہ تو کسانیں کردار پرچہ کارئے؟ نوں اے فلم چونیں رحمت غلام کنگا ات، رحمت غلام مئے شریں سنگتے۔ اے فلم ءَ کنگا ایشی اچانک من گپت کہ بھئی اے کردار ایشی تو لازم بکن۔ من چارگ کہ لہتے جاگہاں سا تو یک چیزے مکنے اور مئے قوم، مئے مردم باز دلپروش باں جلدی کہ بھئی اے مردم وترا مزن سمجھی یا وہ کہ اس میں بلاہیں ایکٹری وترا کن، مئے گوما کار نہ کن، من چارگ چو مبی کہ دلپروش باں، چہ منی اے کسانیں انا کنگا چہ دلپروش مباں۔ و دومی ہمے فلم کہ بوگا، ما ہمشی شوٹنگ ءِ سرا گون اتاں۔ گڑا من گو خیر مسئلہ ہی نہیں، اے منی واسطہ چی پرابلم ہی نہیں، منی کردار تو ایشی ءَ بکن، اگاں من تئی فلم منی ہمے دوئیں گپانی واسطہ شرتر بی، گڑا بسم اللہ۔ راشد صاحب، یک تامرے تئی کاروان تامر تو تئی نام دوستین ہے، یعنی دوستین ہے، باز مردم ہمے سمجھتا تئی اصل نام دوستین ہے۔ ایشی بارو تو چی گوشے؟ یعنی تو اے فلم کاروان کہ جوڑ کتگ، ایشی چہ بعد باز مردم ہمے نام ءَ توار جتا، یعنی دوستانی وقار بلوچ ہیں، وقار بلوچ اصل نام الہی بخش ہیں، فلمی دنیا ءَ نام اسی شہر چیز وقار بلوچ یعنی مشہور ہیں۔ اے فلم توکا تو کاروان فلم یعنی جوڑ کتگ، ایشی ءَ تئی نام دوستین ہیں، ذرا اندر ایشی بارو باز مردم اصل نام دوستین۔ اے فلم کہ اسے کاروان، کوہنیں فلمے۔ کاروان ما کہ بنائیں، کاروان بلوچی مئے علاقہ ءِ توکا اولی فلم ءَ کہ شریں مارکیٹی کتگ، شریں وڑی ءَ دیما آت۔ او ہمے فلم ءِ حوالہ ءَ کسے مردماں منی نام مکمل چینج کتگ۔ منی وتی علاقہ ءَ باز مردماں من دوستین نام ءَ توار کتگ، حالانکہ آہاں زانتگ کہ منی نام دوستین نہ انت، اصل راشد، راشد حسن۔ بلے دوستین ءِ نام ءَ توار کتگ۔ باز مردماں منی جست کتگ کہ تئی اصلی نام دوستین انت؟ من گوشتگ اناں۔ بلے فلم لہتے انچیں فلم بی کہ تئی نام انچو کسے اردو ءِ لہتے انچیں فلم است، مثال ءَ شعلے فلم، شعلے فلم ءِ توکا کسے گبر سنگھ یک انچیں کردارے کہ آئی ءَ وتی کسے اصل امجد خان ءِ نام چینج کتگ، یک مزنیں وقتے ءَ تک امجد خان کسے گبر سنگھ ءِ نام ءَ مشہور کتگ۔ تو کردار انچیں لہتے استاں کہ تئی نام ءَ کسے ہم چینج کناں۔ نی منی اصل نام نہ انت، چونکہ فلم ءِ ہمے کردار بوتگ، مردماں کردار دوست داشتہ، منی نام کسے دوستین انت، اصل نام چہ پیسرا۔ اے راشد صاحب، تو دگہ یک فلمی سوبین نامی فلمی تو جوڑ کتگ، رندا توکا تو یک الگ یک سائنس کے توکا تو یہ الگیں فلمی سائنس کے۔ اے فلم یک، تو بسمجھ کہ حادثاتی طور ءَ بو۔ حادثاتی طور ءَ اے وڑا کہ مئے ہمودا کوہاڑ ءِ لہتے کسانیں نوک باندیں سنگتاں، پنچ شش سنگتاں کہ فلمی لین ءَ اتکگ اتاں، گڑا ایشاں مارا بار بار گوشتگ کہ تو ہرچی کہ زانے، تو مارا لہتے کلاس بگر، فلم ءِ بارہ بگوش بو، ایکٹنگ ءِ بارہ، چوشکہ من و زانت کہ من چوشیں زانتکارے و نہ کہ من ہاں بازیں چیزے گوشت بکناں، بلے پدا ہم من گوں ہرچی کہ من زاناں، من شمارا گوشاں، شپ، ہمو شپ کہ استیں منی کرا اتکاں، شپ ءَ گھنٹہ ای، 2 گھنٹہ من وانینتہ۔ مطلب ہرچی کہ من زانت وتی زانت ءِ مطابق ءَ، اے من وانینتہ کہ ایکٹنگ چون بی، ایکٹنگ چی، فلم میکنگ چون، فلم میکنگ کنگ بی، آئی ءِ چی کسے لوازمات باں، چی ضروری اَنت، ترا چی کسے چہ وڑا کار کنگی، کیمرہ چون فیس کنگی، لہتے ہما بیسک چیز کہ است اتاں، من اشاں وانینتہ گوشتاں گوں۔ و پدا من ہمے خیال ات کہ اے چیز کہ من وانینتگاں، باریں ایشاں چے حد ءَ تک سکتگاں۔ گڑا ما کہ استیں کیمرہ ای زرت و ڈنا در اتکیں و انچو پہ دیم یک چیزے ایشاں ٹیسٹ گرگ ءِ واسطہ کہ ایشاں ما ٹیسٹ گریں چے حد ءَ تک باریں ایشاں اے کار کسے سکتہ۔ گڑا ما سے چار انچیں سین انچو پہ دیم بنائیں کہ اے باریں چے حد ءَ تک ایشاں کہ استیں وتی توکا اے چیز جذب کتگاں و زانتگاں، کیمرہ چون فیس کت کناں۔ پدا اے چیز کہ ما چارتہ اشتے لوگا، نوں ہمے سنگتاں مارکو کہ اے و سک وش بنتگاں۔ نوں ایشاں لازم دیما بہ بر۔ ما ہمے چیزا حیران اتاں کہ ما ایشاں چون دیما بہ براں، چونکہ مکمل فلمی و نہ انت۔ ہما ٹیم ءِ ٹیم کہ استیں ڈائیلاگ داتگ، ہما ٹیم ءِ ٹیم اے چیز کتگ۔